मगर अहले तसव्वुफ और इरफान। आयतुल्लाह मकारिम शेराजी सोफी बारियानु शेआ कुनी सिची बार गोशिन जरे सवाल बाचिक नजर जवाब तमाम सोफिया तमाम फिरका कुनेनुक इनहराबियत इसलिए इनसे बचे यानी खुई शित्यान खिंते जुर दुख पर गोशाज इन खुई बित आत कुनी शित्यानु ना जुर दुख पर बचे ना खुई बातिल स्परोन शित्यानु ना शेयान कुन तमाम सोफियों ने शिकाना की बोझेस इज्तिनाब बोझेस। नूरबख्शिया के एक मुमताज़ आलिम दीन हुज्जतुल इस्लाम वल मुस्लिमीन शेख अंसार हुसैन ने शिरकत का शरफ बख्शा है। तो क़िबला लिजा गति दानु नताम तेराने योस्कन कुल्ला इस्तिकबाल ताम तिक मसलन आयतुल्लाह मकारिम शेराजी गया नुमायंदा इंजरचा ओदे नुमायंदा इंजर खान कुरिज आया सोफिया कुल्ला स्परा चिच्ची खुं दुचा दुश्मनी बसीना medna baju hak na hak zerba yot pi badalla hujjat al-islam wal muslimin zerinci yonget kelki güz pera puzer ben yanca dugo min hujjat al-islam islami hujjat dare masalan gaten sultozya agar ka to masalan sofik la tugna alimna inda to dars kan dula sa sheikh chocha حجت الاسلام درسته پیغمبری بیا پوس کسل بیوما منتقنا خونا توکنا خونا ها کامل سوزش ناریک نه کرام صوفیین خوی که تو خبر بپال سوز یالا سوزش نه شیطان لزوز یالا سومیت سوز این درچه نته درچه چی حجت الاسلام والمسلمين قرآن حجة الإسلام المسلمين إيه حجة الإسلام البختوز دنيا تعالى هذا الشيء كريل الطوس ها ماما حجت الاسلام خوی سے اجتناب بزربا نتل خویس پرا پولا انچو نمائندہ انزرچا امو کار کردگی انو استقبال بچا گاڑی یمو چچا تمام ہمی وقت پوزایا بچا دشتی کریل ایران یوسکن نغمہ عمل میدان علی بچکنا یہ آیات اللہ کنی گھنتا گچک چک پو مثلا نتی دراس یوت پیوت پی ہاں صوفیون لا لدرسنا يودون حقنا حق كنا كي غتا دشمني بابمت مثلا ديك يخشيتي الفاشي زرستا لذا توس آية الله ميرزا جواد آبوزر تهراني عارف صوفي چی میگوید زربایت فی صفحه نشسم نغی صفحه پیانوک نقل بیت شیشتیانونا آیت الله شهاب الدین نجفی الله مرعشی شقفی عبارات پر نقل بیت توی شقفوسیس صوفی باریان چکا سلبیوسیت یہ آیت اللہ عثمان شهاب الدین مرعشی کی مشهور صوفی نزلت نچا مثلا مشهد قوم نزار اللہ چتان دیکھا تونچاس این خیف یقفو چکا سلبیوسیت مطالب ماموچتنا جملتك عندي يعني نشدة آية الله مراشيف يقول كسلم أن مصيبة الصوفية من تغنى مصيبة الصوفية على الإسلام إسلامك مصيبة نماز كوسب أما صوفيات كونكني دي مصيبة من أعظم المصائب ده سقبتك إسلامك ضربت تنکن مغمویت ده ضربت تنکن کدن سق بتیک صوفیونیسیس جدین پیکا ضربت چی دناری مصیبت چی کنست تحدمت بها من تخصنا از بین تخصت یعنی ختم بست دی صوفیونیسیس ارکانه ارکان اسلام وانسلب بنيانه بنيان اسلام لكويسيس ميك فوتست يعني كويسيس جي سيكي بولا ستورو فوتست ميك فوتست غم فوتست آية الله مرعشي رحمة الله عليه شقفوسيس دچک نقل باید پیت بو جلد اول احقاق الحق نو ننقل بیت آیت الله
صافی گل پگانی کیف یک پوسیس معارف دینانو کسل بیوس نزدولوغان ویشی بودتان سد داره اشاره بید کیف یک پوس کسل بیوت من تخنا تصوف دی صوفیا از فرقه مستحدثه است من تخنا دین جدید کنس کنچین فرقه جدید اینن والاسلام اسلام غیر آنچه که رسول الله صلی الله علیه و آله و سلم از اصول دین و فروع دین او دینو متکن کن کنزدرد دجک پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم شقبوسیس کری ادلت کن امیر المؤمنین دل امیر المؤمنین شقب اولاد معصومین علیهم السلام نسیس بیان دستان او دی مطابق کن اسمت صوفیا کن دیگر کسل بود و فرقه صوفیا با عقایده که دارن در ضلالت هستن کن ضلالت و گمراهی یاد صوفیا کن دیگر کسل بود بسیار از کسانی که شیعه ماموس و اهل سنت تحقیق کردن تقریبا اصل آهار اسلام نمیدارد چی صوفیه سنی دوک چی شیعه دوک دیگر کسل بود آنان با مرور زمان فرقه های بسیار و شعبات زیاد پیدا کردن خودیانو قسم ماموس از جمله او ده صوفیا کن همین حمدانیه نوربخشی است و مسلمانان مطابق نباشد یعنی به عنوان این فرقه سازی من تخص گی فرقه باید با وابستگی ها پیر و مرشد خب پیر و مرشد در باید با حرف های شرک می آمیز باشد دون چی اینقدر شرک بس خدایی که دو آیت الله دچک صافی گل پگانی شقپوسیس معارف دینانو کسل بیومید دولوان چونچی که زیگر سون جونا چوسبو نزگو دکن عرض بس این غطان لپیغمبری فق پیشیدن امام جعفر صادق فق پیشیدن امام رضایی فق پیشیدن غطان لروایات کن دولو عرض سون مفصل سون کن مثلا چی این ضلالت و گمراهی این در باید پو حدیثی دیدن از نه اینکه نزگو دکن عرض بس این آیا شیعیان کن شیعی اسنا عشرین اس آیا خب نعملکم علومیات تقفمت کن کنید ممکن شیعه کن و مجتهدین کن چوب چد و نه مجتهدین کن چوب چتمت دچک وقتی که آیت الله نوری حمدانی لوقتی که صوفی باریانوک سوال باچکنا نسبت به صوفی چی انذر بچکنا کیف یک پوچی کسل مونگد تمام فرقه صوفیه منحرف این کن یعنی دین نگرد کنین از طریقت حق شکیانونه و مکتب اهل بیت علیهم السلام هستن حق پوچین دچک مکتب اهل بیت مکتب اهل بیت طریق بشیدیانه کن منحرف سونسد دیگر زرد شیعون لدیو نصیحت منه شیعه کن لزرد باید از آنها اجتناب شود من تخت نکن تنگیسز گی صوفیا کنشیتن اجتناب بزر حتی کوئی ویروسان هنتالا توسو دکتو دو لگا مثلا ذکر سون آیت الله حمدانی صوفیو نباریانو آیت الله مکارم شیرازی وقت که کوئی بیاق پیشیتیان سوال سون ای صوفیا چی انذر بچک نا صوفی باریانو شیعه کنشی چی بارگوش انذره سوال بچک نزد جواب تمام صوفیا تمام فرقه کننو انحراب یاد اسلیه این سے بچه یعنی کوئی شیطانه کنته زور دوک برگوش از این کوئی بیت اد کنی شیطانو نه زور دوک بزر بچه نه کوئی باطل سرون شیطانو نه شیعیان کن تمام صوفیون شیطانه چی بازست اجتناب بازست لذا نتی دانو نتام تیران یوسکن کلا استقبال تام چک مثلا آیت الله مکارم شیرازی نیا نماینده انذر چا او ده نماینده انذر کن کنید آیا صوفیا کل اسپرا چی کن دو چام دشمنی بسینه مدنا و جو حق نحق زر باید پی بدل حجت الاسلام والمسلمین زرین چی یونید
خونیسیز اجتناب بزربا نتر کوینس برا پولا اینچو نماینده این درچا اما کار کردگی انو استقبال بچا گاڑی هم بچا تمام همی وقت پوزایا بچا دشتی کریول ایران یوسکن نغمه عمل میدان علی بچکنا یہ آیات اللہ کنی گھنٹا گچک چک پو مثلا نتی دراس یوت پیوت پی ہاں صوفیون لا لدارسنا یودون حق نه حق چنه که گته دشمنی بابمت مثلا گی کا یخشی چی الفاشی زر ستا لذا گی مطلب پونگسیس گی مجتهدین کن تمام همی نسبت با تمام خونغ باطل انزره یوتان بدعت لا یده اندازه بوس بدعت منگمو مطلب که بارگوش از من بدعت کدن چی لزرش از این تمام مسیح جل تعریب بسید ادخال شیء ما لیس فی الدین دین آمد کنچی پیغمبر کسال مبیوس کنچی کنتی طرف نظر کن کنگاما دیچی کنتسیز پیرچی چنچی کنتسیز با فقیر چی زرنچی کنتسیز سلسله چنچی کنان چوشک چو آیت بیت بو ایوم علیه السلام قول کن فرسنا ها سید محمد نوربخشا فلان فستان دون نامی کا سلسلہ دے کنا دون کبھی لذا توز دے بدعت لتمتی انسو وقت کی امام جعفر صادق افضل الصلاة والسلام شق بیشدہ سؤال سن وقد سئل ما ادنى ما يكون به العبد كافر انجو سؤال باز امام جعفر صادق شق بیشدہ نا انسان گچیس پوسی سقبت گنتا کافر گتویت سقبت کافر گتویت بلتوس ها شیخ بانا روزا دوک پدا کافر زر چسمین او ده لاس بوس کسل بیوم شیخ آمد روزا آمد گامو العبد کافرا امام شیخ بوس کسل بیوم ادنا ما یکون به العبد کافرا کافر گوایت باید بو ان یبتدع به شیئا کنه شیء چیک ابتدا بید کنه جوبا زرین کنه کنی طرف نلاشک شد جوبا چباشی زرد دیکن فیتوالا علیه او ده کنه بسکن پلگامت تایید بسا دونه رسد دوش جگد آها نیست بله که قبول باز نگاد مرشید نگامت قبول بس و یتبرعو بریبت ممن خالفه مرشد لمخالف سونه که کافر سونه این داره ده یکی از شرائط کشید نه مرشد خب کنتی صوفی دونه نکنه جو مثلا این من مرشد لقبول نکن کنه بطر قولا نگامت کافر در بگوزه یا امام جعفر صادق افضل الصلاة والسلام فی اقبوز کسال بیوس وقت ما ادنا ما یسیر به العبد کافرا من تغنا میونتا چیز کنشینا چیشینا کافر گوچو پوت چین در بنا دستوس کافر چیگان فاخذب اگر شخصیز حصادا من الارض زمینی که نردوک لنوک حصادی نردوک پتا سنده نردوک دیکنه لنوک فقال کذرک ان یقوله لحاظ الحصاتی گردو لچیزرو انها نواتون جو یقپا اینزرو نواتین یقپا خلمی یقپا و یبنا کد بریبک ممن خالفه سوچی که یولکتو یقپا مزرنا اردو لیقپا مزرنا اردو سکو مخالفت بدل ذالک وچیک نا ده حساب پولا کافر گوید یعنی امام شقوز مثال تس ولو معمولی چیشی که ایوم علیهم السلام شقی قول کل مخالفت بزدس نارگنا لذا فقها کنیز مجتهدین کنیز آیت الله حمدانی زرنا آیت الله مکارم شیرازی زدس نارگنا آیت الله مرعشیب یک زدنا گا علماء کنیگی بری زدنا حمدانی من پورا ویز دکوی سامتی صوفین لمذمت بسه آیت الله حمدانی فقوی خب داره یودن تسیز نارگنا پیغمبری فقبوز کسل بوز قال رسول الله صلی الله علیه و آله وسلم لا تقوم الساعة على امتی من تغنی امت کنی فرز جی قیامت ببرک باچچمین حتی یقوم قوم قومتی یونچزین من امتی امت کلشیدن یعنی چی؟ خب یه علام و علائمه قیامت ظهور چابتی دون بکا قیامت لقبوتی دون بکا دنار حادثه یونچزین امتی یونچزین ده امت بو اسمهم
صوفیا کوی میتالا صوفیا تقسیم پیغمبر فی کسال لیسو منی دودونی امت کنیشیتی آنامن و انهم من تغسنا اود صوفیان کنیسیس یحلقون للذکر من تغسنا کون کورت لذکر ذکر در باید بفرست افتخار به نکته یا رستم مرشد اعظم قطن کور ذکر بعد زرنچی و یرفعون اصواتهم من تغزنا کنیسیس قد کن لیکسن بلند بچین به ذکر بسه محمد آل محمد زرچین خود ممکن که سوال محمد آل محمد کا صلوات هم کافر چاہتا خود محمد آل محمد این غذا همیشه صلوات هم سوز کافر محمد آل محمد صلوات هم کافر چاہتا سنت بوناسی کره چوکا خوش بنجو سٹو چاہتا وا سنت بو چوکا یرمنا سٹو چاہتا سانما چاہتا سٹو بسنا دره پیریل کی سونده او ده پیریل پو سٹو بس که خوش بین اما کی پیریل پو سٹو بس چاست تو دین پیانو کری باید فکردات وان ما افشاق روزا صاف اما او ده چک پو سلسله زهاب چاچت پو مرشد چاچاس کن او ده سلسله پو مثل یهود نصارون چوات الله و یظنون کنیسیز گمان بچنده کنتز هاتام اعتقاد خصوصا بیچاره عوام کن لیلو متکن کن لیس مشکل آیا یظنون گمان نچن انهم کنتز پیغمبر یک ذکر بینچی ها اعتقاب لیقمن شیز چغلی با عبادت بگنطان تو صدق تو زرده ها جو شیطانی سا لیس نزینت نگن کنتان سا این واضره یظنون انهم علی طریقتی کویز گمان بچین من تغنا نی راه بوجود در کنته گمان بچین پیغمبر راه بوید کن مرشد بزر بنا آیا زر بنا حدیث زر بنا ها جو اینچا پوسا بده ها خدا بیچارون بل هم ازل من الکفار بلکی کافر بچین بدترین یاره سی مطلب چی کنگا لادی آیا پوجی حدیث پو یاره گو بندگو کافر چه نظرنگا حدیثی ہویا شیعه اشنا عشری باریم ناس سوچک لجس ومید پیغمبری فقودو کسل بیوسد ناسی مزوستنه مثلا رسول اعظم کن کافرین کافرین دو کافرین جلالی کن کافرین زرگا سوچک لجس ومید پیغمبری فقود صوفی باریانو صوفی نه اگر سوچک صوفیان نه خب پیغمبری فقود کسل سون کافر سویا ناس کافر زر کافر زوری یکی نه نگر کسل و هم اهل النار یه حدیث بیان کسل بگد من تغن ادون جهنمین زرد صوفی خود صوفی نیزرد تحت فرقه کنشی در نیشی در یود قدیمی در شعبونیانو تحت فرقه یعنی یک فرقه نجانی در فرقه قرآن مطابق دو بله قرآن مطابق رزسناری نه بله خودو تا جنتی درگما اما پیغمبری بیا پو صوفی بله کسل و هم اهل النار کون من اهل نار این زده لهم شهیق الحمار من تغذر سکت پوسن بومی سکت تو یا پیغمبری فیق پوسی کسل بون یا ابازر یکونو فی آخر زمان قوم چیوچین یلبسون صوفا من تغذر کنگز گنچز این بلی گنچز کن فی سیفهم و شتائهم من تغذر حمل کن لحمز بی الله یراون کنتی نزنه تونتزین ان لهم فضل نچان فضل امیر المؤمنین فی اقوسان بلی گنچگون نچسان بلی گنچگون کنتز امریکی گنچگون مثلا هادی طوله بذالک علی غیرهم فهنتان لفضل لهم الفضل بذالک اوده گنچز به همز بیار کن لبلی گنچز و علی غیرهم معنا بودو این نگار صوفیت نبلی گنچگون ما ممکن غنجال دوک باید بو شیعه اشنا عشری دو پا شیخ میباد و گردون دو پا تو ملک من اصلی چوزیان چی انزر باید بو اصلا دوین پا علا غیرهم اولائیکا گی گروپ اللہ گال گی صوفیات کلا یا لعنهم اللہ نا گی گنچا ہوس بکا وہ افتخار بسر کنتان چوزو گاما گمراہی بانا میون گا تمام آمینو دوکینو تاما چینا امیر المومنی سانگ bali gunca gun pinga sang bali gunca gun dezer bana o bicara elum mazaz kan ko bali gunca bani sore me diyan chan sore me ya amir al mu'minin çizer zeret bu amir al mu'minin lam diyot met patamet İmam Razai fiyakbusis rivayat silsilet zahab la ilahe illallah heşni zere gülat خوري babişiden babaz babişiden ta peygamber ise Cebrail fiyakbusin de kontesa silsile zahab ise bibinin norça sonde سلسله ذهب امام رضایی سلسله امام معصومی حدیث سلسله ذهب بوده نور بخشانی که باطل این کن کنیسیس ادعای امام بکن با
خب لدغ سنگتی کن پس سید علی شاه در دوستیز نجو امام ادعا بس بندو اینش چوس بینسو امام زمان چی نائب انزس بینسو گفت خب بحالا نائب زد نسال باطلیه اولئیک یلعنهم الله جی افراد کجی صوفیانی که خداوند عالمین شک بود ها لعنت تنگت کوی که یلعنهم ملائکت السماء والارض هم نمیاید بیت بی ملائکون هم سایت بی ملائکه پولیسیس امام صادق افضل الصلاة والسلام فی ابوس کسلموس انهم من دخزنا بصوفيان اعداؤنا نتي دشمنين فمن مال اليهم سوتي ميل بنا فهم منهم كونسا صوفيين ويحشر معهم من تانا سؤال صوفيون رسم محشور شجد حديث طولاني ذلك سلب سيكون أقوام من تخصنا شخميك يقوم تيونتين يدعون ادعابة حبنا متى محبت يدري ويميلون مل بچازين أدي متى محبت إليهم أدي صوفيون طرف لا هم شيعين درجة هم مل بچا هم صوفي طرف لا هم إمام لقبول يدرجة هم اوده که سومنا دول قبول يدرشا صوفي كان اهل السنة دوني كده ويتشبهون بهم من دارنا كون تخصوص وتزين ويلقبون انفسهم كنت نفس كلها كنت لا تلتا تجين كين لقبون درشاتين مرشد درشاتين يطلع مريد مرشد بلقبهم ويؤولون أقوالهم في قول كلا تعويل بتندوزر من ما يكون جزره ألا فمن مال إليهم أجر سوتي ميل بعض أده صوفيون ترى سوز بنا بشيء إثنى عشري فليس منا نتشتنا من وأنا منه براء من تغن إمام جعفر الصادق في أبوس كسلموس ما تعلم كويشتان دورين ومن أنكرهم سوتي إنكار بود صوفيون ورد عليهم رد بزسنارنا يباطل يسعين زر قال إشاد بنا كان كمن جاهد الكفار كفار نجاهد بس بيوت بود نتوصد إن بين يد رسول الله بيغمبر شقير كابيرنو كان دو حديث سمسو ويرس إمام رضا أفضل الصلاة والسلام في أقبس كسلم من ذكر عنده صوفية وقتك زيجر سون غاسوتي شتيا صوفية ولم ينكرهم أجر كون إنكار ما بازس نار صوفية باطل إنزر بلسانه وقلبه سنيننا وجون باطل إن كوناش بيشوسك إنزر كتو مزرنا فليس منا إمام رضا في أقبس كسلم يشتر من إمام رضا امام رازی که ساز از کجیر که اسم زده فلیس من نتیشتن من ومن انکرهم ود صوفیون لانکار بنا فکأنما جاهد الكفار گویا کی کسیس کفار نرسه جهاد بس پر تقدین بین ید رسول الله اونا پیغمبری دنیا لا پیغمبری رکابیان دکسه کفار نرسه جهاد تنسویت فی سواس بكل مين تاغي غير سي امام حادي افضل الصلاة والسلام في قوسيس كسلموس انا حديث طولاني كانوك نسيس متي طلبيس بلا شاهد مثال رك تقترك تزرت كسلموس لا تلتفتوا الى هؤلاء الخدائين شيء امام في قوس المسجدين وكسلموس دون تدبل تبل تصوى إلى هؤلاء الخدائين من تخصنا شريب بكن ماكره لبكن فإنهم خلفاء الشيطان من تغنيون خليفي شيطان وسكين بس شيطان سامسك بنينو إنسان لفشريتا ما تصمو يسوب شيون سام شريتا تشاسين ومخرب قواعد الدين دين قواعد كون شكانين كون دين أنو كذا دين پیغمبر بيقول كسلموس من تغنى نلزلا علي زلا إمام حسن إمام كوين أطاعت واجب دك نجوتولس سلسلة شونتا إمام حاجي ترنبو كوين كسلبوين أبنا كوين كنتنا نتالا مريد شيك درجة كلبوشين كدام علبين نادو مرشد هاجو كسلبو يتزحدون كون زهد بالراحة الأجسام خب بنما مجمع جمال ما مجمع زن ما مزامت كيا زامت إمامي في أفريقيا سلمي من لراحة الأسام جسم بآرام قد يا كام زانا كام دوم راحت بنما مدور سندوتا ويتحجدون الخوب خويس سنفيق سامت
لتسييد الأنعام أنعامي مثال تنده يلتوز كن يعني عوام كن مثل عوام كن بيچارة چان سپتا مت كان كن لا لينستان سيد لينستان ما يتوز كن لينشي بس يوم سكين كوزونه دوتو لا عوام كن زون ما يتوز عوام الله نتانا يا واجب پساتا رکھتے دیا اللہ مرشد اعظم سن پسال لانس عبادت با نماز با روزہ رکوا يتجوؤون عمرا حتى يضيقوا لإيقاف الحمرات ونوانا دون جابتين درمانا اميون نكاس لامو سادا ميون لا خب بالا اولاغ زره دمانا ها یعنی بومبور چوسنا دیکھ مثلا آرام بسیون ما تا مرشدی لاپه بوزا تو آقا چون دیکھ چون کوئی چیز نظر آیا دیگه خدایی نداره خدا جویا کوئی چیز نظر دیگه تسلیم محشه کانا پاسیانتی خدم الله روایت سم نقل بس روایت الله امام هادی افضل الصلاة والسلام في أقبوسك كسلبيوس لا يحللون كيس لا إلا الله زرشاسمين كلمة جون زرشاسمين إلا لغرور الناس يون شريت يتاما يتبط يون كلمات ولا إلا الله زر مسلمان لا يقللون الغذاء زن كم زجسمن إلا لمعلى الأساس لمعلى الأساس يعني چی؟ خب مغور پوسکان چوک باید بفرد کم ذاتی نا خوری که رازه تاگه ما بی کسل نیست فرامین واختلاس القلب دفاناس من ترسنا ده مردم دفاناس یعنی احمق عقل متکنی او ده میون جلب باید بفرید كم زانا يتكلمون الناس بإملائهم يولد فردنا ريزاريد حسون خلاف من ما قبول يتزدن ما قبول سامتك حبشي أنا تيجيوت فيق باتن اللقبو غتاز فوتا تنزبات هم سنين نيامبو لقبو كين سباس توس كتوك دندوك سنة خلاف دوغا يتكلمون الناس بإملائهم في الحب محبت جوكبا خون رسي كيا خلاف بنغتاز فيق بخدا لقبا فوتا زنانجو كين سبا ناسا سزدقا تانا تومتانا متو شامن رسول دين بو يتوا ويطرحونهم بأداء ليلهم ضرب منوبا مدلل جواب دنشكان منوبا دين ده ويدرونهم يا أداليلهم يا أدلة يتشاو سمت أدلة أجي أصلا تمت اتحام بنوجا استوصل اتحام تشيكي يخسر تدوا جوز نا جوزره دوا غتا جوزره سلايا سانسا ميولا ما تشيز كان جدا بيشارة ما تور كان كلها هم في الجب أو أورادهم الرقص ده ورقص نارسنونا دون دولو دمان التوسا ينسي خپولون دون التوسا كاتون ايغتان دره پتا شده كون دو توزوت كانگار شد ناتي ده انو تامتي دو كيان فوزوت پا نورماشون فقط تقليد بوتا فرق يوت يوتا يوت سو مثلا نل يا تقليد بو حساب چي منمت بنزو تقليد بو كوين زره خدا بيچارون زره بندو بده ويش فوتاس مثلا مدرسه ازنازري كده بوتان من دا يشاق نيس زره با شکرچیکتنی آنو نور بخش کنیوس لو آیاب چنی یرستوز آگایوتا یامل یاستوس نکنه خو غچانا آیت الله خوی حسابی که دل زود ثابت سوسده من غچان لغت پنیزل لو یا لغت ساتا با ما شا سوس یا نور بخش یوتولا خب بیچارون لندین چیک مثلا حقیقتی که دین تو خدا و رسول الله مت پچیک نگه تو آدن نکوی کوره هزه با کوره دوکس خود چون لغت سو آیت الله خویی که نماشی اسوسو ناینده ویس بیانو حق زره این دون کندانه دسته دنیا گرامالتون انپادیوت پین انپاد میدونی داره انپاد ده یا سلام دون کن پوتام تورتون تانو تام تی ایزن نتا ای بس دو بازیله توبه بارگوشو چی که توبه بارگوشه دوگی یستو سنگی جگیس روزت کی توبه بارگوشی نظر آیا آفرین داره زر آیا رسپاکا چی که مثلا حروب به حروب جواب تن حروب نچام تام مرگوز کلمه و کلمه جواب تو یا و اشکارهم
الترنم ذكر زرتنا لكسنا ترنمي كدرسين سيسيكا ايش ترنمي كاسكاتيكا وتغنية ريكا فلا يتبعهم التابع بجسمن إلا صفا سفي سغنا ودا جمجتين جان دينو دياناتو جان سامبتامت كان ودا سوسي جشتان سيهم جيسوسيونيا ولا يعتقدهم إلا هم قاد اعتقاد شتمين ودا صوفيون لا أحمق متبا دي روايات كذر النظر فمن ذهب إلى زيارة أحد منهم هو زيارة لتو ودا صوفيا سوچي زيارة لتو حيا يا زنده مرشد ورسم على زنچ زيارت بولو أو ميتا يا شكنين فكأنما ذهب إلى زيارة الشيطان شيطان زيارت بس بلتو خوي زيارت بنا شيطان ما تون مغتان لا فيرتان كون تون شيطاني وكيل بس نغتان فيرتان وعبادة الأوثان من تغزنا خوان زيارت بس اسنارقنا بطل شوش بلتو خسين ومن أعان أحدا منهم ود صوفيا كود صوفيا تكلا رغبنا فكأنما آن يزيد ومعاوية وأبي سفيان ولسهم ولا يزيد معاوية أبي سفيان لرغب بنا تخسئين لذا دتك هم مجتهد يقول هم روايات كنسان مجتهدين كنت غاچي شكلا اجتناب بززنا غاچي شنا زور ززنا رينا کوئی مطابق روایات در چازین اگر نتی روایات در نه میون ده حساب و جهالت و گمراهی شیطان سوسیات و دو مشرد بولا ما تو بینسو گذرسه و مشرد تو کن بگم ما زر باینتا پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم شق قرآن لو یسو تخصم دو لسو قرآن مش یخشی وابن پیغمبر بیافلا گواجیک نه باید مثلا ایوم علیهم السلام شخصی روایات پیغمبری شخصی کسل مطابق با علما کنه دول مجتهد تغنطو فقیه تغنطو چی تغنطو اما دون علما کن پتا یا شیخ توسی علامه حلی شیخ توسی سید مرتضی سید رازی داره نجوخس بولا اینو حجت الاسلام آقا شیخ جعفر آقا ناده شخص ده توشیسی خب کلچی گوش برا پوزر به نینجا دوگو میندو حجت الاسلام اسلامی حجت داره مثلا نگته سلطوزیا اگر که تو مثلا صوفیک لطوب نا عالم نا اینده تو درس کن دولا سان شیخ چوچا حجت الاسلام داشتا پیغمبری بیا پوز کسل بیوما منتقنا خونا توکنا خونا کامل سوزش ناریک نه کرام صوفیین خوی که تو خبر بپال سوز یالا سوزش نه شیطان لزوز یالا سومیت سوز این زرچا نته زرچا چی حجت الاسلام والمسلمین قرآن حجت الاسلام المسلمین ای حجت الاسلام بختار دنیا تعالی یه ده چی کری لغتوس ما حجت الاسلام از زمانه که ایتو یومد انا نعمل ارتقفات مشهد هم دوست نه مشهد هم نغتی بلتستانی علما پنجابی تمام نعمل ارتقفات یاد آیت الله شبیر در کنچی اره لگنوی عالم چی این من آیت الله محسن حکیمی شایر اینسو سان جمهوری اندافونیود کی جاق پوسی گا پاکستان علما هندوستانی نگامین یود متپندن خود تقریر بسیلزیست تقریر انده کو हमने तमाम दुनिया में जगह दुनिया में देखा तो एक अल्लामा मिलता वो अल्लामा हिली से पकड़ा जाता है उसका कौल है लेकिन अब पाकिस्तान में जाए हर गली में अल्लामा मिलता है जरे तो अल्लाह देखा हिला नो तमाम हज्जतुल इस्लाम सोसियो हालांकि पाकिस्तान बल्तिस्तान नजर में होता चीज में नजर में अमो दश्ती करगिल अनु सोफी ना हज्जतुल इस्लाम मैं पता तो सा आयतुल्लाह से दचा में आयत खुदा اسلام حجت کلینی سقط الاسلام خیش برا پول قبول بدر باید تو کلینی شب پول لذا انشاءالله نسید اگر چی خطاب بید صوفیا کلا صوفیا نور بخش الله امو جس برا پونگتنگ ملا حتی نظر کلا توجه چار گوش از اینچی بینچی دو همین کن تمام ملا انشاءالله خداوند عالمین شب
بوز هفتانس باید به 1,20,000 پیغمبر 10 نفس آخرین پیغمبر رحمت للعالمین شخ بوسیست دناریک وسیع چیز خرارتن خداوند عالمی بیاکو جی وسیع چیز بو حتی دچیک انبیا کن بچیک افضل این در باید بدلیل این نتا انشاءالله تمام عمل توفیق شزده بشیک کمی زست باید بی احکام کنی که عمل باید بی هم زرکن هم ینکن عمل توفیق شزده بشیک والسلام عليكم ورحمة الله وبركاته. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى